تتا ہویا نا، تو رکھ نا بھائی۔ او پلائی پیس چالیا چھوٹا۔ دیوار مکمل ہو گئی ہے، مبارکاں نے۔ پھر چھت کدوں مکاسو ہن؟ سورج جناب غروب ہونے لگا۔ میرپور سائیڈ پر سائیڈ وال نی کنکریٹ جیڑی ہے نا، او فائنل ہوئی گئی ہے۔ بالکل جناب، دوئے سائیڈ والاں جیڑیاں فائنل ہوئی گئیاں، سٹارٹنگ تو لے کے اینڈنگ تک۔ اور ہن سارا فوکس جیڑا ہے نا انہاں نا چھتا پر آئی گیا ہے۔ اس ٹائم تساں تکن لگے ہو کہ دوواں سائیڈاں پر نالیاں نے جیڑا چھت نا، او بنانے نا پروسیس کنٹینیو ہے۔ ہن شیٹ بالکل ریڈی کری کے اوپر فکس کرن لگے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے ساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس ویلے موجود ہاں رٹھوا خریام برج، میرپور سائیڈ آلی روڈ ہے پر، اور صبح سے تکیا سی کہ روڈ کی اکھاڑنے نا کم جیڑا او کنٹینیو سی۔ اور اس ویلے ہن جلی کے تکنے آں کہ اس پر گیڑا شیڑا پایا نے یا باقی جیڑے کارنر رہی گئے سن نا، انہاں نی سائیڈ وال جیڑی ہے نا، او لان لگے سن۔ اس نے اندر انہاں کنکریٹ پروسیس بھی کرنا سی، او بھی اپڈیٹ جناب تساں نال شیئر کرنے آں۔ بالکل، سورج جیڑا نا سو بیک گراؤنڈ تکن لگے ہو کہ غروب ہونے لاوا ہے۔ اور اچھو ہن کنٹینیو کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا خریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم اگین۔ ویو تکنے پے اساں رٹھوا خریام برج میرپور سائیڈ نا، اور کمے نی رفتار اتنی تیز ہے نا کہ صبح اور کم نی سچویشن ہونی ہے، شامی کچھ اور ہونی ہے، اور مارننگ اساں ادھر نی اپڈیٹ تکی سی۔ اتھوں اساں اندازہ لائی سکنے کہ اس جگہ اپروں صبح سریا جیڑا نا او بنن لگے سن، پیپ شیپ، اور اس ویلے تک اس نی کنکریٹ بھی فائنل کری چھوڑی ہے نے۔ دیکھو، کیونکہ سارا جیڑا زور ہے نا اس ویلے او چھتا پر ہے۔ ہن اس جگہ کی ہن تیار کرن لگے ہوئے نے۔ تکنے پے او اس نے پائپ شائپ کٹی کے تے اس سائیڈ پر بھی چھت تیار ہوئی رہیا ہے، اور نال ہی دوسری سائیڈ پر اے دیکھو، اس سائیڈ پر بھی چھت۔ اس وقت تکن لگے ہو ایوننگ نی اپڈیٹ، اور میں کہساں کہ کلوز تو سارا ویو تکائی چھوڑیے۔ اس جگہ پر ہن چھت جس طرح بننا نا، تے سائیڈاں پر شٹرنگ جیڑی ہے نا، او ویلڈنگ ہونی ہے اس نے نال، اور اس نی وجہ سے پتہ ہی ہے نا کہ اس جگہ پر گیپ رکھنے ہیں، جتھے فٹ پاتھ سلیباں لگسن نا، اتھوں کھولی کے بعد وچ صفائی وغیرہ واسطے۔ اور اس ویلے بھی اس جگہ پر ویلڈنگ ہونی پئی ہے۔ باقی اس نے اپوزٹ جیڑی سائیڈ ہے نا، اس سائیڈ پر بھی چھت جیڑا ہے وہ کنٹینیو ہے۔ اس سائیڈ پر ہن سٹارٹ کیتا ہوا ہے، نشان جیڑے نا او لان لگے ہوئے نے۔ جس جگہ نی میں تساں ویلڈنگ تکی ہے نا، یہ اس جگہ نا نشان انہاں لایا ہوا ہے، کیونکہ باقی جیڑا ہوا ہے ادھر تو سارا سریا لگسی، لیکن اس جگہ پر بھی فٹ پاتھ سلیب لگسی، اس وجہ تو یہ ناپی کے نا یہ جگہ چھوڑی ہے نے۔ اس سریے نے اوپر جیسا دیکھن لگے ہو کہ چاک نا نشان لگے، اے ہن شیٹاں نے اوپر نشان لگن لگے۔ یہ سیم ہن پروسیس جیڑا ہے نا، یہ پارلی سائیڈ ہوسی اور اسے طرح پھر اگے کنٹینیو اس نے اوپر نشان لگی جاسن نا شیٹاں نے اوپر، پھر اس کی اگے سریا جیڑا ہے نا، وہ بننا شروع کرسن۔ اور اس سائیڈ پر نال ہی اگے شٹرنگ بھی لگنی پئی ہے، اے تکنے پے ہو، کیونکہ یہ شیٹاں جیڑیاں نا اس بیس نے اوپر کھلیاں نے، اس نے تھلے فولڈنگ لائی ہے نے، اور فولڈنگ نے اوپر تساں دیکھن لگے بڑے بالے لگنے نے، تاں یہ وزن اتنا برداشت کرنے پے۔ اور تھلے سپورٹاں لائیاں نے نالی نے وچ، اور اس سائیڈ پر یعنی کہ دو کم، اس سائیڈ پر سریا نا کم کنٹینیو ہوئی گیا ہوا ہے، اور اس سائیڈ پر اجے شیٹاں جیڑیاں لا رہے نا، وہ کم وہ بھی چلن لگیا ہوا ہے۔ اور گرمی نی شدت نا تساں اندازہ لائی سکنے ہو، بھائی ہوراں نے کپڑے تکی سکنے ہو تساں۔ صبح نے اتھا لگے جناب کم، اور اے ٹائم ہوئی گیا شام پینے لیے، اور ماشاءاللہ لگاتار جناب کم ہوئی رہیا ہوا ہے۔ اے دیکھو۔ ہن جناب تساں کی اس تو اگے نی صورتحال دسنے آں۔ اے اوہی جگہ ہے جس جگہ پر صبح اسفالٹ جیڑی ہے نا، او کٹن لگے ہوئے سن۔ اے دیکھو، اے پوری لائن تساں دسی سی نا، اے او اگے جس جگہ تک گیڑا پیا ہوئے نا، اس گیڑے تک جیڑا نا اے کٹنگ کیتی ہے، بلکہ اتھوں تھوڑا جا اندر بھی ہوئے، کیونکہ اس جگہ پر زیادہ خراب سی۔ اور اس ویلے جناب ہن تساں حال آ رہے ہو اندر، ہیں؟ پکھا چلایا اساں۔ اور اس نے اپروں جناب ہن بالکل لیول کری کے نا، اجے اس نے پر گیڑا جیڑا نا او نہیں پیا، یہ بالکل اس نی تہہ جیڑی ہے نا او نکلی آئی ہے، اور اس نے بلیڈ نی مدد نال نا اس کی بالکل لیول کیتا نے۔ باقی اس سائیڈ اپروں جیڑا نا اس کی بند کر چھوڑیا نے، اور ہن گیڑا پیسی نا بالکل اس نے کنارے نے نال نال گیڑا پاسن۔ اس سائیڈ اپر تکی سکنے ہو کتنی زیادہ ہائٹ جیڑی ہے نا، او انہاں ٹھیک ٹھاک کیتی ہے۔ پورا جتنا بھی اس نا بیس ہے، تھلیوں مٹی نکلی آئی ہے، تکنے پے ہو۔ اصل بیس سی نا جیڑی، او اس نی کڈی ہے نے۔ اس جگہ سائیڈ اپروں کیونکہ کافی زیادہ ادھر روڈ خراب سی نا، اس جگہ پر جمپ ہونا سی، بڑا عرصہ اتھا جمپ رہیا ہوا ہے، او جمپ ہی پٹی چھوڑیا نے۔ ہن شیٹ بالکل ریڈی کری کے اوپر فکس کرن لگے۔ کیا حال ہے؟ آ دیکھو جی، شام پئی گئی ہے، صدیق بھائی لائٹاں لائی آئے نے۔ ہن او جس سائیڈ پر چھت تیار کر رہے نے، اس سائیڈ پر ہوسی جناب کنکریٹ پروسیس۔ اس نے وچ گیڑا پانے نی بھی تیاری ہے۔ لوڈر جیڑا ہے وہ بالکل گیڑے نے کول کھلتے آ ہے، اور اس سائیڈ پر بھی مشین جیڑی ہے نا بالکل ریڈی ہے، جیڑا اس کی بیلنس کرنی ہے گیڑے کی۔ اور واپس اچھنے آں نا، پھر تساں کی ادھر نا سارا ویو دسنے آں۔ فی الحال میں آکھیا بھی نیرا پینے تو پہلے پہلے نا اگے نی جیڑی اپڈیٹ ہے نا، او بنائی لواں۔ تے دیکھو، گیڑا بھری کے ہن لئی کے جائی رہے نے اس جگہ پر جتھوں صبح کٹائی کری کے نا تے ساری اسفالٹ کڈی ہے نے اور اس جگہ پر سٹسن اور ہن مڑی کے اس کی بیلنس کرسن۔ اے جی۔ تکی لے اتھا پہنچی گیا ہوا ہے، جائی کے گیڑا سٹیا نے۔ اور اس سائیڈ پر رولر بھی لئی آندا ہوا ہے، اور جس لے اس کی برابر کری چھوڑسن نا، پھر اس نے اپر رولر چلاسن۔ باقی یہ جڑیاں سائیڈاں ن، انہاں کی بھی نا بند کرنا ہوا ہے اور اس نے اپر بھی رولر مارنا ہوا ہے۔ اچھا جی، ہن آئی گئے ہاں اس سائیڈ پر۔ اگوں جناب کنکریٹ مکسچر بھی آئی رہیا، ہن لگنا کنکریٹ پائی کے آئی رہیا یا موڑنے سے جائی رہے۔ اے آئی گیا رولر جناب، اے بھی سٹارٹ ہی رکھے نے۔ ریتا جڑا نا بالکل اینڈ پر آئی گیا، جس طرح کہ تساں پتہ نا کہ سائیڈ وال جڑی ہے نا، وہ بالکل فائنل ہوئی گئی ہے۔ آخری جڑا حصہ ہے نا، اس نی شٹرنگ جڑی ہے صبح لائی سی نے، اور اس ویلے لگنا کہ اس نے اندر ہی انہاں کنکریٹ پائی ہوسی۔ یس، واہ جی واہ، کنکریٹ ہوئی گئی ہے جناب۔ لو جناب، مبارک ہوئے، سائیڈ والاں جڑیاں نا، وہ دوئے فائنل ہوئی گئیاں۔ صبح جڑی تکی سی، اتھا شٹرنگ لان لگے سن۔ اس ویلے اس نے اندر کنکریٹ پر چھڑیا، جڑا جانے سے کنکریٹ مکسچر نظر آیا نا، اے اس جگہ پر پہلے کھلتے سی اور ادھر کنکریٹ ساری فائنل کری گیا ہوا ہے۔ اس سائیڈ نہیں اس اندر کی ہے، اور اس ویلے اس سائیڈ اپر تساں کی ویو تکانے ہیں جناب، اے تکو۔ سائیڈ والاں نی کنکریٹ جڑی ہے، دوواں سائیڈاں نی بالکل مکمل ہوئی چکی ہے، اور سٹارٹ جڑا نا وہ کافی ڈفرنٹ ٹائم وچ ہوئے سن، لیکن اینڈ دوواں نا جڑا انہاں کٹھیاں کیتا ہوا ہے۔ جس طرح کہ تساں پتہ ہے کہ شٹرنگ نا وی اور مڑی کے کنکریٹ نا وی، اور سیم ٹائم وچ جڑا نا دوئے سائیڈاں فائنل ہوئی گئیاں۔ اے تکو۔ ہن اس سائیڈ نی کنکریٹ تساں دسنے آں، پہلے ادھر پائی نے، پھر مڑی ادھر پائی نے۔ اے تکو۔ ہاں؟ اللہ حافظ۔ اللہ حافظ کیوں یار؟ دیوار مکمل ہو گئی ہے۔ سورج جناب غروب ہونے لا ہوئے، تکنے پیو۔ اچھا، تساں کی ہن تھوڑا ڈرون شاٹ دسنے آں اور پھر مڑی کے جلنے آں جس سائیڈ پر گیڑا پانے پے۔ جی ویورز، ڈرون شاٹ تکے تساں، اور ہن جائی رہے آں جس جگہ پر گیڑا پین لگیا سی نا، اس نی اپڈیٹ تساں نال شیئر کرنے آں کہ اس سائیڈ پر کتنا گیڑا پایا نے اور اس کی لیول کرن لگے۔ ویسے چانس تے نہیں ہیں کل اے سارا مکمل ہوئے اور پھر اس پر سالٹ پروسیس ہوئے، اس نے کیا کہ ٹائم لگسی۔ لائٹاں وغیرہ آن ہوئی گئیاں۔ صدیق بھائی کامیاب ہوئی گئے اور ہن نائٹ وچ جناب اے سارا کم ہوسی۔ اس سائیڈ نی لائٹ رہنی پئی ہے، اتھا بھی لائی نے لائٹ، او پارلیاں سائیڈاں لائٹاں لائیاں نے، کیونکہ دوواں سائیڈاں پر چھت تیار ہوئی رہے۔ اور اے دیکھو جانے جڑے تکیا سی تساں نشان لان لگے سن، اتنی تیزی نال سریا تکو اس نے پر بنی چھڑیا ہوا ہے۔ اتنا فاسٹ کم ہے، تساں اتھوں اندازہ لائی سکنے ہو۔ اس جگہ نا نشان تساں کی دسیا سی، اس جگہ پروں نشان لانے سن پے، اس نا پہلے لایا سی نے فٹ پاتھ سلیب نا۔ اور دیکھو جناب، کیونکہ سارا سریا جڑا نا بالکل ریڈی کیتے نے اور نشان لائی کے دستی جناب انہاں اس کی کنٹینیو کری چھوڑیا ہوا ہے۔ اس سائیڈ پر ایک اور لائٹ لان لگے نے صدیق بھائی۔ اس سائیڈ پر روشنی ٹھیک ہوئی گئی ہے، باقی یہ پانیاں نی انٹری واسطے نا ادھر پائپ بھی کٹے نے۔ اور اس سائیڈ پر تکو ہن کتنے بندے لگے جڑے ٹیپنگ کری رہے نے۔ اور ہن تساں کی میں ایک نواں کم جڑا نا اج انہاں شروع کیتا ہوا ہے۔ ویسے میں دو ترے دن پہلے تساں کی، 2 دن پہلے میں تساں کی دسیا سی کہ اتھے اے پلان ہے وے، لیکن اج او کم شروع ہوئی گیا وے۔ تے اچھا، ہن تساں کی اس جگہ پر لے کے جلنا واں اور تساں کی دسنے آں کہ اس جگہ پر کیا کم ہوئی رہیا وے۔ اے جناب پہنچی آیا ہاں بالکل جناب، جتھوں روڈ ٹچ ہوئی رہی ہے نا بن والی روڈا پر، تساں دسیا سی کہ اس جگہ پر پانی بہت زیادہ کھلا ہوا ہے اور اس جگہ پر انہاں نا ڈرین نا پروگرام ہے وے۔ تے جناب اس نے پر بھی کم کنٹینیو ہوئی گیا وے۔ اے تکو جناب۔ جی ویورز، جڑا کنکریٹ پلانٹ والی سائیڈ پر جڑا کارنر ہے نا، اس کارنر کولوں جناب جڑی مین بن والی روڈ ہے نا، اس کی کٹیا نے، تاکہ اے اپروں جتنا پانی اچھنا نا، جڑا ادھروں پانی اتھا روڈا وچ کھلتے ہونا، کیونکہ ادھروں انہاں ہائٹ بنائی ہے تاکہ ادھر پانی کھڑا نہیں ہون لگا جدھر اسفالٹ پائی ہے، لیکن ادھروں پانی نا اے جڑا ہے نا ایگزٹ بنایا نے اور اتھوں پائپ پائی کے تے پانی جڑا نا ادھروں ایگزٹ کر چھوڑیا ہوا بیس والی سائیڈ پر۔ اے دیکھو، اور ادھر ہن تساں پتہ ہی ہے، اے نال منگلا ڈیم کتھا آئی گیا ہوا ہے۔ اے دیکھو۔ وقتی طور پر ہن ادھروں پائپ آئے نے اور فی الحال اس کی اتھا سٹاپ کرن لگے نے۔ اگے شیٹ لائی کے پھر مڑی کے اس نے اندر کنکریٹ وغیرہ تے پاسے کنکریٹ کرسن، اس کی بند کرسن نا۔ پھر ٹریفک جسلے ادھر چلسی نا تے پھر پارلی سائیڈ جڑی ہے نا اس کی پھر اینڈ جڑا نا اس نا او پھر بناسن۔ اے ٹاپ اپر جتنا بھی ہے نا، اے ساری اسفالٹ جڑی ہے نا، اے کٹی گیا نے۔ سامنے مشین پئی ہوئی ہے اور کٹی کے مڑی کے جناب ادھروں اے پائپ پائی کے تے اس جگہ تک ایگزٹ کر چھوڑے۔ اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ۔ تساں کی دسیا سی 2 دن پہلے جسلے میں ادھروں ولاگ بنائی رہیا ساں کہ اس پانی نا بھی حل کرنا اور ادھروں ڈرین بنانی ہے نا، اور اج بالآخر تساں تکیا ہے جناب کہ سارا پروسیس مکمل ہوئی گیا ہے۔ ہن اے جتنے جوڑ ہن نا، انہاں جوڑاں نے وچ پیکنگ جیڑی ہے نا، او کرن لگے ہن۔ اور پیکنگ لائی کے نا جتنے جوڑ ہن، تے اس تو بعد پھر کنکریٹ کرسن تاکہ جوڑ جیڑے نا، او صحیح مضبوط ہوئی جان۔ تے اے سی اج نی تازہ ترین اپڈیٹ۔ اور اس تو بعد ہن اس نے اندر کنکریٹ پروسیس کرسن، پیکنگ وغیرہ لان لگے ہوئے۔ ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی، تساں نال لازمی شیئر کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔